بلوچ ئیگ انت۔ بلوچی داتگ انت، مار یک دومی ءَ گوں دگ دو کنگی بیت۔ پٹھان ءَ گوں، افغانستانی ءَ گوں، ایران مئے دنگی انت، بوتار مئے پاکستان بکندے۔ لیکن ہر یکے ءَ گوں باز انت۔ اشتاپ نہ ساڑکاری، ہمیشہ ساڑکاری جوانیں، نہ اشتاپ جوانیں۔ تھا سے تھا وقتا جوانیں ہمارگا کنگ ءَ گزانت۔ پٹھانانی سنگت ءَ فرمائینت، من شاید جند ءَ دے وقتا ذاتی جذبات ءَ دے شاید حوصلے است کہ چیئے گوشتن، شنو یا روش نہ یا وقت نہ گندا نہ۔ اے ہند حالتا یا کسے غلط معنی ءَ گیرت شما یک انچو سنگت فرمائینگ ءَ کہ ما آ دعوی کنیں، دعوی بازیں نہ کناں، مردم نندی ٹوک ٹوک کن کہ اے ٹوک پہ چیز آرگے۔ تو من عرض منا چی اے وقت من لوٹاں کہ شوئے شاید طبیعت آر شے بے، من ما سارکاری کناں، درسے کناں۔ من سمجھاں من دائنا آپ اے ہند ءَ وتی ملک ءَ ہمیدا بیت، مزن وقتے گوازینتو، دری مردمے نہ، پر 10، 12، 13 سال گوست، نوکیں ریت آتکگ انت۔ آ پلوا، اے پلوا، ہر پلوا۔ چی اے چارگ لوٹے؟ دکتورا صلاحے ٹولے کہ تھا حال ورامن، اگر اے راست اے نا، پھر نہ اے راست اے نا۔ جائش دروگ اے، ہما یک خیر انگیز، ہما راست کہ یہ فتنہ جنگی سبب۔ بلکہ اگنے من سرکاری ہستی ہے، چی وقت رو گندنا چاہنا۔ شگرد پیش۔